سيپڪو پينشنرز ويلفيئر ٽرسٽ سکر وفاقي حڪومت طرفان پينشن اصلاحات نوٽيفڪيشن جاري ڪرڻ خلاف ڦوهارا چوڪ کان عبدالحڪيم منگي، نذير احمد چنو، گلزار احمد شيخ، آفتاب احمد ڦلپوٽو، اعظم خان، زاهد شاهه ۽ ٻين جي اڳواڻي ۾ ريلي ڪڍي سکر پريس ڪلب ٻاهران ڌرڻو هڻي احتجاجي مظاهرو ڪيو. نعريبازي ڪندڙ مظاهرين جو چوڻ هو ته تازو وفاقي حڪومت ليو انڪيشمينٽ ۽ پينشن اصلاحات جي نالي تي نوٽيفڪيشن جاري ڪري پينشنرز کي بيس لائين ڪيو آهي، اهو عمل رٽائرڊ ملازمن کي قتل ڪرڻ برابر آهي. وزيراعظم پاڪستان ڪجهه عرصو اڳ وفاقي ڪابينا جي منظوري سان رٽائرڊ ملازمن کي گروپ لائيف انشورنس واري رقم جي ادائيگي ڪرڻ بابت منظوري ڏني هئي. صدر پاڪستان طرفان دستخط ڪرڻ باوجود افسوس جو پينشنرز کي گروپ لائيف انشورنس جي ادائيگي نه ڪري رٽائرڊ ملازمن کي زهر جا ڍڪ ڀرڻ تي مجبور ڪيو ويو آهي. انهن صدر پاڪستان، وزيراعظم ۽ ٻين اعليٰ اختيارين کان مطالبو ڪيو آهي ته پينشن اصلاحات وارو ملازم دشمن نوٽيفڪيشن فوري طور واپس وٺي پي اينڊ پينشن جي سفارش مطابق ميڊيڪل الائونس ۾ 200 فيصد اضافو ڪيو وڃي. ان موقعي تي نور محمد لاشاري، محمد انور منگي، غلام سرور مهر، گلشير، شاهنواز ناريجو، گهنشام داس، حق نواز، غلام نبي سومرو، محمد عالم ڀٽي، عاشق ڪورائي ۽ ٻيا شامل هئا. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.